السلام عليكم خوتي، اليوم رجعت لكم une nouvelle vidéo. الفيديو تاع اليوم غادي نهضروا على قرعة كأس أمم إفريقيا 2019. غادي نهضروا على الموعد تاعها، على بزاف معلومات عليها. بصح قبل ما نبداو خاوتي، نتمنى من كل واحد راه يشوف معنا في هذا الفيديو يابوني في la chaîne، يفعل الجرس ويدير لنا j'aime. خلونا نوصلوا هذا الفيديو ل1000 j'aime خاوتي، وما تنساوش تتابعونا على مواقع التواصل الاجتماعي، مستر كريزي دي زاد، فيسبوك، انستغرام، كاع بنفس الاسم. ونرجعوا لموضوعنا، كما قلنا كأس أمم إفريقيا 2019 لأول مرة تأهل 24 فريق بعد ما الكاف غيرت في بعض القوانين في كأس إفريقيا، ولات 24 فريق، وغادي تلعب دي الكأس الإفريقية في مصر بعد ما سحبوها من الكاميرون بسبب لبعض الأسباب ما غاديش نطرقوا ليها اليوم. وكما قلنا غادي تلعب لأول مرة، غادي تلعب في الصيف بعد ما كانت تلعب في الشتاء، وكانت بزاف مشاكل تصرا parce que الاندية ما تبغيش تعطي الجواره الافريقيه، اللاعبين الافريقيين، باش يروحوا، تعطيهم autorisation باش يروحوا المنتخبات الدولية تاعهم. Mais دروك داروها في الصيف لاول مرة. غادي تبدا هذه الكاس الافريقية من 21 جوان ل 19 جويليا 2019. نروحوا لموعد قرعة كأس أمم إفريقيا 2019. أكد أحمد مجاهد عضو الاتحاد المصري لكرة القدم في تصريحات سابقة لقناة بي ان سبورتس أن قرعة كأس أمم إفريقيا سيتم إجراؤها في الأسبوع الأول من شهر أفريل المقبل. وبعدها أعلن الاتحاد المصري لكرة القدم أن موعد القرعة هو الجمعة 12 أفريل 2019، وستقام في سفح الهرم، يعني في القاهرة، في العاصمة. وهذا هما. اذا كان عندكم اي تساؤلات خوتي ما تنساوش تكتبوها لنا في التعليقات، واذا عندكم اراء ولا اكش حبسه اي حاجة كتبوها لنا في التعليقات، رانا هنا خوتي. وما تنساوش تابونوا في la chaîne، تفعلوا الجرس، ديروا لنا j'aime، ودمتم في رعاية الله وحفظه.